آپ دیکھ رہے ہیں چوہدری کشتی چینل۔ حاضر خدمت ہے ایک نئی شاندار ویڈیو۔ السلام علیکم دوستو، اناؤنسر پاکستان جعفر پہلوان نے شائقین کشتی کے لیے ایک شاندار دنگل کا اعلان کر دیا۔ جو کشتی دیکھنے کے لیے شائقین بے چین تھے، وہ کشتی اب آپ دیکھ سکیں گے۔ شوقیناں کوں، میلے مالکاں کوں، ٹھیکیداراں کوں جعفر پہلوان دا سلام تھی ڳیا۔ اساں ایں وقت ضلع لیہ، کوٹ سلطان دنبہ بند تے ٻیٹھے ہیں۔ ساݙے نال موجود ہن زمان دستی ہوٹل والا۔ دنبہ بند تے ایندی ہوٹل ہے، بڑی زبردست ہوٹل ہے، اچھی ہوٹل ہے، اور اتھاں بڑا آمد و رفت ہوندے، بڑا رش ہوندے۔ اور ساݙے نال موجود ہن رمضان سویا وپاری، اے وی ساݙے میلے دے وچ حصے دار ہن۔ اور ساݙے میلہ مالک اے ٻیٹھے ملک اللہ ݙیوایا کھوکھر، اللہ ݙیوایا کھوکھر۔ میلہ پاکستان دا تاریخ دا او تھیندا پئے جیڑھا پاکستان اچ ہلاوا ݙتی ودے۔ خدا دی قسم ہے، میں سلوٹ پیش کریساں اللہ ݙیوائے کھوکھر کوں۔ تے میں پہلوان وی تہاکوں ݙسینا، جیڑھا وی میرا اے بندہ جیڑھا وی ویڈیو ݙیکھے، ایکوں شیئر لازمی کرائے۔ اور ساݙے ایں میلے دے جیڑھے مالک ہن، او ملک مجید سویا، اے ساݙا میلہ مالک۔ اللہ ݙیوایا کھوکھر، اے ساݙا میلہ مالک۔ اور ایں میلے دے خاص تعاون رمضان وپاری سویا، ایندا بڑا خاص تعاون ہے ایں میلے دے وچ، اور ہر میلے دے وچ ایندا تعاون ہوندے۔ اور زمان دستی ہوٹل والا، ایندا وی بڑا خاص تعاون ہے۔ اور ٻیا تعاون ملک سلیم جھورڑ، اوندا وی بڑا خاص تعاون ہے۔ اور میاں ندیم ارائیں، اوندا وی بڑا خاص تعاون ہے ایں میلے دے وچ۔ حاجی عباس دستی، اوندا وی بڑا خاص تعاون ہوسی۔ ساݙے میلے دا سرپرست اعلیٰ مہر ایجاد اچلاݨا سدا بہار ایم پی اے، او ساݙے میلے دا سرپرست اعلیٰ ہوسی۔ وݙی جوڑ ݙساں، خدا دی قسم ہے، دل ٹھر ویندن۔ جوانیں کوں ݙیدھے ہیں، دل ٹھر ویندن۔ اساں ٻہوں خوش ہیں، جیڑھی پاکستان کوں کشتی ہلاوا ݙتی ودی ہے، اوہا کشتی اللہ ݙیوایا کھوکھر کرویندا پئے۔ وݙی کشتی، طیب پہلوان، 18 ہزاری، ضلع جھنگ، روستم فیصل آباد ڈویژن، بامقابلہ اکرام پہلوان لڑکا، اکرام پہلوان لڑکا، فخر لودھراں، ستارہ پاکستان۔ ݙوجھی جوڑ امان، اوئے میݙی توبہ، توجہ، ݙوجھی جوڑ، ہاں تے ہتھ رکھ ٻہو۔ آصف پہلوان گاݙی، روستم ضلع کوٹ ادو، بامقابلہ، اوئے میں قربان ونڄاں، شعبان پہلوان سیال، فخر لودھراں، شیر پاکستان۔ تلے انشاءاللہ، تلے انشاءاللہ جلال جھلے دی کشتی ہوسی، جیندے تے میاں شاہ نواز سویا ہتھ رکھیسی، اللہ ݙیوایا کھوکھر ہوندے نال لڑیسی انشاءاللہ۔ تلے کرنٹ پہلوان دی ثقلین لک دی پوڑی دیاں 8 توں 10 جوڑاں ہوسن۔ اساں ٻہوں ٻہوں بے حد مشکور ہیں ڈاکٹر ناصر دے اور طیب جھنگ والے دے۔ انہیں دو 8، 10 دفعہ بیانے ڳئن اکرام لڑکے دے۔ انہیں آکھے اساں کشتی لڑسوں، اللہ ݙیوائے کھوکھر دی پہلے لڑسوں، اوندے بعد تہاݙی کشتی لڑسوں۔ 10ویں مہینے دی 17 تے 18 تاریخ اللہ ݙیوائے کھوکھر دا میلہ کوٹ سلطان دنبہ بند تے۔ یاد رکھیسو، اساں ٻہوں بے حد مشکور ہیں ڈاکٹر ناصر بلوچ دے اور طیب جھنگ والے دے۔ انہیں ساݙی لاج رکھی ہے، ساݙی عزت رکھی ہے۔ انہیں آکھے پہلے کشتی تہاݙی لڑسوں، باقی کشتیاں بعد وچ۔ مہربانی، وقت نال آوائے، میلہ ݙکھائے۔ سارے عوام کوں دعوت ہے، آؤ چس چاؤ، لطف گھنو، میلے تے جوانیں دے زور ݙیکھو۔ مہربانی، السلام علیکم۔ کا نمائندہ چینل چودھری کشتی چینل۔ اگر آپ کو ہماری ویڈیوز پسند آتی ہیں تو چینل کو لائک، شیئر اور سبسکرائب کیجیے۔ شکریہ۔